إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين. اللهم صل على محمد وآل محمد. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وآل محمد۔ الہ العالمین، 12ویں ہادی دا ہݨے ظہور فرما۔ ٻیٹھے ہوئے تمام عزادار، جتنے حاضر ٻیٹھن، بعد اچ حاضر ہوسن، ساروں کوں زیارت دے قابل بݨا۔ مومن پریشان ہے، تکلیفاں چ، پریشانیاں، تکلیفاں دور فرما۔ جو مومن، جو مومنہ بیمار ہن، حاضر نہیں ہو سڳے، مالک مکمل صحت یاب فرما۔ جو مومن بے اولاد ہے، نیک ماتمی تے حیاتی آلا بیٹا عطا فرما۔ سارے آمین آکھائے۔ میݙا اللہ، جو مومن کتھائیں بھی وسدا ہے، تنگ دست ہے، تو رزق حلال عطا فرما، رزق اچ برکت عطا فرما۔ ماتمی عزادار، مظلوم دے مداح خوان، نوحہ خوان اور علماء حق دی حفاظت فرما۔ انہاں عزاداراں دے گھراں تے رحمتاں دا نزول فرما۔ انہاں کوں، انہاں دے ٻچاں کوں مشن حسین تے ثابت قدم فرما۔ ساراں واسطے دعا ہے، جیڑھے سکدن او آمین آکھسن۔ میݙا اللہ، انہاں ٻیٹھے ہوئے عزاداراں کوں، پردے چ آئیاں پردے داراں کوں موت دے حملے توں پہلے روضہ شبیر دی زیارت نصیب فرما۔ جو دعائیں انہاں عزاداراں دے یا میرے ذمے ہن، اپݨی بارگاہ اچ قبول فرما۔ اللهم عجل لوليك الفرج۔ اللهم صل على محمد وآل محمد۔ مل کے صلوات پڑھو۔ عظیم عبادت، تہاݙا مجلس پاک اچ آ کے ٻہہ ونڄݨا وی عبادت، ساہ گھنݨا وی عبادت۔ جتنے حاضر ٻیٹھے ہو، اے اتنی وݙی عبادت ہے، جیڑھی عبادت اچ خود مالک تہاݙے نال شامل ہوندا ہے۔ دعاواں دی قبولیت والی صلوات پڑھو۔ 12ویں شہنشاہ ولی العصر امام زمانہ دی آمد اور سلامتی واسطے جتنے حاضر ٻیٹھے ہو، واجب سمجھ کے اچی صلوات پڑھو۔ اللهم أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، وجنة للمؤمنين، والنار للكافرين والمنافقين. الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين. صلوات۔ جنہاں ڄلݨے جلد تیار تھیوو۔ بھلا تھیوے جیندے ویݨ بلند تھی ڳئے۔ ہکو ویݨ ہی پڑھݨے۔ مکاݨ دی خاطر سارے مکاݨی شامل ہو۔ پہلے عزادار توں گھن کے آخری ماتمی تک ساراں کوں ماتم دی دعوت پیا ݙینداں، جنہاں ڄلݨے جلد تیار تھی۔ سید آہدا جنہاں ڄلݨے جلد تیار تھیوو۔ شاہ ہکل ݙتی کھڑ در تے۔ پڑھ انا للہ ہر بی بی تے چا چادر پائی۔ پڑھدا پیاں ہائی عین قیامت ماء اصغر دی، جݙاں دید کیتی ول در تے۔ کر اماں اماں ہائے او ترے واری۔ ٹریا ویندا ہے ویر بی بی the, وطن کنوں اڄ ملک عراق۔ کنجیاں ݙتیاں دھی دکھیا کوں، سید مسافر تاک۔ بھلا تھیوے جیڑھے ماتم وچ شامل ہو، جیڑھے دھیاں آلے ٻیٹھے ہو، ٻول کے جواب ݙے، پیو جو چابیاں رکھین، دھی وی کوئی جواب ݙتا یا کوئی نہ؟ میں بیمار ہاں، سخت لاچار ہاں، کلیاں ہوسن پاک مزار۔ بابا کلیاں ݙاڈھی رلیاں، کݙاں ول آسیں ݙیوی تسلیاں۔ لنگڑی حویلی دے وچ بابا مر ویساں اجڑی کرلا۔ ہائے، ایویں حق بݨدا جیڑھے ماتم دے شامل۔ بھلا تھیوے بھئی، لڳ دفعہ کم۔ میں بیمار ہاں، سخت لاچار ہاں، کلیاں ہوسن پاک مزار۔ بابا کلیاں ݙاڈھی رلیاں، کݙاں ول آسیں ݙیوی تسلیاں۔ لنگڑی حویلی دے وچ بابا مر ویساں اجڑی کرلا۔ بھلا تھیوے جیڑھے ویݨ تے ماتم پئے کریندے ہو، ہتھ ٻنھ کے آہدی ہے، بابا سارے ملین، میݙے ونڈے دا بھرا اکبر نہیں ملا۔ حسین فرمایا، میݙا لال ونڄ بھیݨ کوں آخری دفعہ مل۔ اکبر بھیݨ کوں آخری دفعہ ملݨ آئے۔ سیدا آہدے مونجھی نہ تھیویں، میں ہتھ ݙیکھݨے جیڑھے بݨے وی ماتم واسطے ہن۔ سیدا آہدے مونجھی نہ تھیویں، میں تکھے ول آساں۔ میݙی سائݨ ماتم کیتا ہے۔ تیݙے آندا تئیں مر ویساں، وصیت ݙاݙی کوں کر ویساں۔ ݙاݙی میں تے منت لاوے، حسرت کوں تکمیل چڑھ۔ کیڑھی حسرت؟ آوے اکبر قبر میݙی تے، منہ تے سوہݨا سہرا۔ مالک عبادت قبول فرماوے۔ ہݨ ننا ذاکر، آکاش حیدر، ایکوں تساں دعا کریسو۔ استاد نواب خان دا بیٹا ہے، مولا ایکوں عرشاں دے رنگ لاوے۔ اچھا۔ قبلہ مختیار حسین شاہ صاحب ہوݨاں سجدہ ذکر بیان فرمیسن آکاش دے بعد انشاءاللہ۔ ایکوں خصوصی دعا کریسو، مولا ایکوں عرشاں دے رنگ لاوے، کیونکہ یہی چراغ جلیں گے تو روشنی ہوگی۔ مولا انہاں دی زندگی کرے، مولا انہاں دے زبان کلام وچ زیادہ طاقت توانائی عطا فرماوے۔ بانی خمسہ قبلہ جاؤن صابر شاہ صاحب دی مولا زندگی دراز کرے۔